ਸ਼ੁਕਰੀਆ ਆਇਆ
فورن اوکا شهر در جبائی تو پایا ہے کسرا سارے باں بول دینا دنیا کو آدم جان دربار بلایا ہے کس بات تے بلایا کہ میرے گھر کی پیدا ہوئی ہے ایدے لیخ نصیب مقدر دیکھ کے تے مینوں دسو نجومی صاحب کتاب لگاندے نے بادشاہ سلامت جے حکم ہوئے تے سچیاں سچیاں گلاں بیان کریے حکم ہویا نجومی ایک نصیب مقدر بیان ਆਏ ਰੁਣਾ ਦਿੱਤੀ ਉਹ ਜਾਦੂ ਬਾਈ ਖਿਦਰ ਦੇ ਹਾਲ ਕੇ ਹੱਥ
پیر جی او دردان والی ہاں جس لئے ماری سسی نے بابے خضر کو برداشت نہ ہو سکیا رکھو علی دست پیر جی وہ اللہ کی دست میرے سے نالے میں کڑا کو گانا رہا لیتے سجدہ نہیں نوکنی میرے ہاتھے آئے دردان والی ہاں بابے خضر دے کنی پئی بابے خضر کو لو برداشت نہ ہو سے گیا وہ جات خضر نے آن کے ہاتھ دیتا سب بے آفتا کون نوا دیتی ایتے مال دا دیا مال کنگا خبردار جے کسے بھائی آزاد تھی نال ہو کے کیس نی پورا ہے گل سارے اکائی سم جاد تھی اور جنو بھائی رب رکھے مارے کون عظمت رب نے صاف بچا دیتی سچی جائے تردی سر بھاگیا پڑتی سچی جائے سردی سور بھاگیا پڑتی سب دے آف کا آپ تو درن پہنیا نال نال سنگیت دے جانا لے او دے اچڑا سانا پرن پہنیا سچی کان سی کسے دا سر صدقہ عظمت شری آئیا سب دے جرم پہنیا باشکار شمدار دے بلڑ پتے نے بابا خضرا انہوں نے سنبھال کے لئی جانا سانو کی دے وہاں چیز کی ہے ایک دن دی عمر ہے دے بارہ برسا دی آوازا آمن لاکھ پینیا نے آرانا ننونا ویکھو جن نے ویکھنا دے میرے یار بھی صفت سنا دیکھے حال حال بھی لال نے پائی روئیے اکھا وردائے اکھ پائی مالا دیکھے کنگے بطلی جانگ آویس کرنی کنگے یار دے ناز آدھا دیکھے یوسف دے کبھی بیا میں ہاتھ کٹے ہاتھ کٹے آجے کوئی نیم دے پردے نو بھائی چاوے کھے ٹوریا ٹوریا سندو گھار تکر پہنچیا یہ مندو شروع کیتی ہے نا سرکار تھوڑا جا میں درہا نا ایک تے پریشن کرایا نالے انہوں جی کسے بڑھا ہو گیا جڑے جی سرمیشہ پاندے ہیں نا انہا پندرہ سال پہلنا اتھے فکوری چاکر پیرنے نال سنیا سی تو ان کے گنہ نہیں میں رہ گئے جارے پریشن کے بندے نو ادھیاں کرنا ٹوریا ٹوریا صندوق گھار تکر پوچھا تو اڈی میر بانی یار جنا میرے وقتے انہی تکلیف کی تیئے بیٹھے ہو بڑی مہربانی چلو جس طرح دا بھی میٹھا لونا آیا قبول فرمایا ٹریا ٹریا صندوق گھر تک پہنچیا یاد تے نے صندوق ویکھیا کپڑے دھونے بھول گیا صندوق پھڑیا گھر وال ٹر پیا جا کے گھر مائی ہیتا نو آواز دیندا ہیتا آ دیکھ رب نے ساڈی تقدیر بدل دیتی اے صندوق وچ خبرے کی مال دولت جڑا اتو ایڈا سونا سونے دیاں میکھاں نال تے چاندی دیاں میکھاں نال جڑیا پیا مائی ہیتا بڑی خوش ہوئی اندر جا کے کھول کے ویکھ دی وچ مصوم بچی عطا بے اولاد ہے غریب ہے ہر پاسوں اللہ نے نوازیا اولاد بھی دے دیتی دوویں جی بڑے خوش ہوئے تے ہاتھ جوڑ کے بارگاہ حضور وچ کیویں عرض کردے نے ہمیں سبھی چلو
ਸੱਸੀ ਜਵਾਨ ਹੋਈ ਸ਼ਹਿਰ ਨੇ ਲਿਖਿਆ 12 ਬਰਸਾਂ ਦੀ ਹੋਈ ਜਦੋਂ ਆਣ ਸੱਸੀ ਕਟਕਚੜੇ ਸੂਸਨ ਜਵਾਨੀਆਂ ਦੇ ਉਤਾ ਤੱਕਦੇ ਰਹਿਣ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਥੱਲੇ ਮੂਹ ਰਹਿੰਦੇ ਆਸਮਾਨੀਆਂ ਦੇ ਹੁਸਨ ਸ਼ਾਨ ਨਰਾਲੀ ਉਹ ਸੋਹਣੇ ਦੀ ਮਾਣ ਟੁੱਟ ਗਏ ਨੇ ਕਿਰਵਾਨੀਆਂ ਦੇ ਅਰਨੀ ਅਰਨੀ ਦਾ ਕਰਨ ਪੁਕਾਰ ਆਸ਼ਕ ਤੇ ਜਵਾਬ ਦੇਵੇ ਲੰਤਰਾਨੀਆਂ ਦੇ ਇਹ ਵਾ ਜੀ ਜਵਾਨ ਹੋਈ ਜਵਾਨੀ ਦਾ ਆਲਮ ਮਾਂ ਅੰਦਰ ਸੰਦੂਕ ਦੀ ਸਾਫ ਕਰਦੀ ਹੈ ਸੱਸੀ ਫਿਰਦੀ ਅੰਦਰ ਗਈ ਪੁੱਛਦੀ ਹੈ ਮਾਂ ਬੜੇ ਅਰਸੇ ਤੂੰ ਵੇਖ ਰਹੀ ਹਾਂ ਇਹ ਜ਼ਰ ਵਾਲੇ ਅਤੇ ਜੇਵਰਾਂ ਵਾਲਿਆਂ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲਿਆਂ ਸੰਦੂਕਾਂ ਦਾ ਤੂੰ ਕੋਈ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕਰਦੀ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਲੱਕੜ ਦਾ ਸੰਦੂਕ ਹੈ ਉਹਦਾ ਵਾਰ ਵਾਰ ਖਿਆਲ ਕਰਨੀ ਹੈ ਮੈਨੂੰ ਵੀ ਤਾਂ ਦੱਸ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੀ ਛੁਪਾ ਕੇ ਰੱਖੇ ਮਾਂ ਦਾ ਪੁੱਛਣਾ ਅਤੇ ਧੀ ਦਾ ਦੱਸਣਾ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਤਾਂ ਹੋਰ ਵੀ ਦਿਲ ਵਿੱਚ ਸ਼ੱਕ ਪੈ ਗਿਆ ਆਖਿਆ ਮਾਂ ਅੱਗੇ ਹਰੇਕ ਪੁੱਛਣਾ ਸੀ ਕਿ ਨਹੀਂ ਹੁਣ ਜ਼ਰੂਰ ਪੁੱਛਾਂਗੀ ਇਹ ਗੱਲ ਕਿਵੇਂ ਦੀ ਕੀਤੀ ਆ ਕਿ ਨਾ ਤੂੰ ਸਾਡੀ ਧੀ ਰਹਿਣਾ ਅਤੇ ਨਾ ਅਸੀਂ ਤੇਰੇ ਮਾਪੇ ਮਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਅੱਲਾ ਟਾਈਮ ਜਵਾਨੀ ਦਾ ਮਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਮਾਂ ਨੂੰ ਖੋਲ੍ਹ ਕੇ ਦੱਸਣਾ ਪਿਆ ਵਿਆਹ ਵੇਲੇ ਬਾਪ ਦਾ ਕਾਰਨਾਮਾ ਸੁਣਿਆ ਖਾਣ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਅਤੇ ਖਾਣਾ ਪੀਣਾ ਨਹਾਉਣਾ ਧੋਣਾ ਸਭ ਭੁੱਲ ਬੈਠੀ ਜੀ ਇੱਕ ਨਵੇਕਲੇ ਬੈਠ ਕੇ ਸੋਚਾਂ ਸੋਚ ਗਈ ਸੱਸੀ ਦੀਆਂ ਸੋਚਾਂ ਹੋਈਆਂ ਸੋਚਾਂ ਜਿੱਤੇ ਇਸ਼ਕ ਲੁੜਾਈਆਂ ਕੌਣ ਹੋਵੇ ਉਹ ਕੇ ਸ਼ਾਦਾ ਵੀ ਹੋਇਆ ਦਮ ਦਮ
لا يا تاكي يا تاجر.